अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। इस वीडियो में मैं आप लोगों को सऊदी अरब में एक प्यारा सा शहर है और इस शहर का नाम है अल उला। चलिए मेरे साथ आप लोगों को इस शहर का दिखाता हूँ। سأقبل يا خالقي يا الله سأقبل يا خالقي من جديد كما أنت مني إلهي تريد وأرجو إذا أنت تقبلني جنان الخلود ومنك المزيد। उला का शहर पहाड़ी इलाका है और इसके गिर्द कई शहर हैं जिनकी ज़मीन नहायत सरखेज़ है। ये शहर मदीना मुनव्वरा से तकरीबन 300 किलोमीटर है और तबूक से 250 किलोमीटर है और खैबर से 200 किलोमीटर। उला के शिमाल में ऐसे कदीम आसार हैं जो बहुत मशहूर हैं, जैसे कि मदाइन सालह। इन आसार की तारीख़ अल्लाह के नबी हज़रत सालह अलैहिस्सलाम की तरफ लौटती है। यहाँ पर ऐसे मकानात हैं जो पहाड़ों को खोद कर बनाए गए हैं। यहाँ के आसार बैन अक़वामी इदारे यूनेस्को के यहाँ दर्ज है। उला शहर के हिजाज़ी रेलवे स्टेशन भी है जिसे उस्मानी हुकूमत ने तामीर किया था। उला का शहर अरूसल जिबाल यानी पहाड़ों की दुल्हन के नाम से मशहूर है। यहाँ कई तहजीबों के मुख्तलिफ अदवार गुजरे हैं। यहाँ की ज़मीन बड़ी ज़रख़ेज़ और पानी मीठा है। उला का शहर पुरानी अरबी तहजीब का मज़हर है। جنان الخلود ومنك المزيد عصيتك ربي فأمهلتني وتسترني رغم أني عنيد لأنك ربي غفور ودود رحيم بكل الورى والعبيد أتيتك يا خالقي باكيا ودمع الأسى كل حين يزيد فقد قلت في الآي لا تقنطوا وإن تعفو عني فذا يوم عيد سأترك يا ربي ذنبا مضى। ये देखें, मरहबा बिकुम फिल बलदल करीम। वेलकम टू ऑल टाउन। بكل الورى والعبيد أتيتك يا خالقي باكيا ودمع الأسى كل حين يزيد فقد قلت في الآي لا تقنطوا وإن تعفو عني فذا يوم عيد سأترك ये देखें पुरानी चीज़, والنعيم أحبك ربي وهذا ये رجال मुसल्ले كريم سأقبل يا خالقي يا الله سأقبل يا خالقي من جديد كما أنت مني إلهي تريد وأرجو إذا أنت تقبلني جنان الخلود ومنك المزيد عصيتك ربي فأمهلت। ये सब ये देखें इस ज़माने में होता था पुरानी चीज़ें। ये ऊपर जो लगा ना रमज़ान मुबारक का, इसको अरबी में कहते हैं फ़वानीस। أسى كل حين يزيد فقد قلت في الآي لا تقنطوا وإن تعفو عني فذا يوم عيد سأترك يا ربي ذنبا مضى وأقبل نحو الرضا والنعيم أحبك ربي وهذا رجاي بأنك تقبلني يا كريم سأقبل يا خالقي يا الله سأقبل يا خالقي من جديد كما أنت مني إلهي تريد وأرجو إذا أنت تقبلني جنان الخلود ومنك المزيد عصيتك ربي فأمهلتني وتسترني رغم أني عنيد لأنك ربي غفور ودود رحيم بكل الورى والعبيد أتيتك يا خالقي باكيا ودمع الأسى كل حين يزيد فقد قلت في الآي لا تقنطوا وإن تعفو عني فذا يوم عيد سأترك يا ये देखें माशाल्लाह पुराना घर एक ज़माने में डिज़ाइन तो देखें माशाल्लाह। ربي وهذا رجاي بأنك تقبلني يا كريم ये सामने नाज़िर माशाल्लाह, ये देखें उला के पहाड़।
माशाल्लाह बहुत ही प्यारा, सुभान अल्लाह। एक यहाँ पर है, वहाँ पर भी है। هي جنة طابت وطاب نعيمها فنعيمها باق وليس بفاني. دار السلام وجنة المأوى ومنزل ثلة الإيمان والقرآن. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. أنهارها تجري لهم من تحتهم محفوفة بالنخل والرمان. دار السلام وجنة المأوى ومنزل ثلة الإيمان والقرآن. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. أنهارها تجري لهم من تحتهم محفوفة بالنخل والرمان. غرفاتها من لؤلؤ وزبرجد وقصورها من خالص العقيان. هي جنة طابت وطاب نعيمها فنعيمها باق وليس بفاني. دار السلام وجنة المأوى ومنزل ثلة الإيمان والقرآن. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. أنهارها تجري لهم من تحتهم محفوفة بالنخل والرمان. غرفاتها من لؤلؤ وزبرجد وقصورها من خالص العقيان. هي جنة طابت وطاب نعيمها فنعيمها باق وليس بفاني. دار السلام وجنة المأوى ومنزل ثلة الإيمان والقرآن. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. أنهارها تجري لهم من تحتهم محفوفة بالنخل والرمان. غرفاتها من لؤلؤ وزبرجد وقصورها من خالص العقيان. دار السلام وجنة المأوى ومنزل ثلة الإيمان والقرآن. فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان. فيها الذي والله لا عين رأت
كلا ولا سمعت به الأذنان أنهارها تجري لهم من تحتهم محفوفة بالنخل والرمان غرفاتها من لؤلؤ وزبرجد وقصورها من خالص العقيان الإيمان والقرآن فيها الذي والله सामईन और नाज़रीन, जब भी बाहर निकलो और जब भी जाना हो अपने दोस्तों के साथ ज़रूर जाएं। अनस भाई, लाइक करना ना भूलें, लाइक करें, सब्सक्राइब करें और जितना ज़्यादा से ज़्यादा शेयर करें। हाय मैं बहुत खुश हूँ, इधर आना चाहिए, दिल खुश हो जाए। هي جنة طابت وطاب نعيمها فنعيمها باق وليس بفان دار السلام وجنة المأوى ومنزل ثلة الإيمان والقرآن فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان فيها الذي والله لا عين رأت كلا ولا سمعت به الأذنان أنهارها تجري لهم من تحتهم محفوفة بالنخل والرمان غرفاتها من لؤلؤ وزبرجد وقصورها من خالص العقيان